را زبر را، سین واو پیش سو، رسو، لام میم دو پیش لم، رسول، بازر بی، میم الف زبر ما، بیما، لام الف زبر لا، بیما لا، تاہا زبر تہ، واو کھڑا زبر وا، تہوا، بما لا تہوا، رسول بما لا تہوا. اقلاب. من بخیل لنشفعا بالناصیة من بین الصلب کرام بررة من بعد مطهرة بأيدي سفرة بذنبهم خبير بما تعملون سميع بصير.